بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا۔ پیام لے کے جو آئے صبح مدینے سے، مریض عشق کی لائی دوا مدینے سے۔ بسم الله الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
اللهم بارك لنا في الموت وفيما بعد الموت. اللهم أحينا ما كانت الحياة خيرا لنا وتوفنا إذا كانت الوفاة خيرا لنا. الہ العالمین، آج کا ہمارا یہ مل بیٹھنا اپنی بارگاہ میں قبول و منظور فرما. پاک پروردگار، تیرے پیارے نبی علیہ السلام کے ارشاد گرامی ہے کہ یہ قبولیت کا وقت ہے. یا اللہ، اس قبولیت کے وقت میں ہماری دعاؤں کو قبول فرما، ہماری آرزوؤں کو پورا فرما. یا اللہ، یہ جتنے میرے عزیز، میرے دوست، میرے بھائی موجود ہیں، یا اللہ سب کی آرزوؤں کو پورا فرما. یا اللہ سب کی نیک اور جائز تمناؤں کو پورا فرما. الہ العالمین، ہمارے گھروں میں خیر فرما، بیماریاں دور فرما. یا اللہ تندرستیاں دور فرما. یا اللہ پریشانیوں سے نجات عطا فرما. یا اللہ ہر قسم کی فات و بلیا سے محفوظ فرما. الہ العالمین، ہماری دنیا کو بھی بہتر فرما، ہماری آخرت کو بھی بہتر فرما دینا. یا اللہ ہمیں اسلامی زندگی عطا فرما اور خاتمہ بالایمان عطا فرما دینا. الہی بحق بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ، اگر دعوت امرت کنی والقبول منو دست و دامان آل رسول. اے تو عام کلام سواب الہی جو کچھ میں تھی سریا، نال نیاز حاضر کر کے نظر تیری میں دریا. یا رب حرمت روح محمد اے درود پہنچائیں، آل اصحاب امام ساریاں اہل اسلام تائیں. حضرت آدم تا اس دم تائیں جو جو صاحب اسلامی، اس دا بے ثواب الہی مرد عورت تمامی. نبی ولی سا پیر فقیراں غوث قطب اوتاداں، اباؤ اجداد اولاد تمامی، ماں پیو تے استاداں. بطفیل سرور عالم کریں قبول کریماں، ہر مومن دی روح نو بخشی رحمت نال رحیماں. تفیل نا دے میں آسی نو بخشی رب ستارا، کلی عیب خطایاں بابت تو ہیں بخشن ہارا. خدایا بحرمت ارواح انبیاء مدد پے محمد و محمود و مصطفیٰ مدد. بلائے پنجتنے پاک و چار یار نبی، ببرکت ہما ارواح اولیاء مدد. الہ العالمین، ہمارے ابا و اجداد میں سے جتنے بھی حضرات حالت ایمان میں دنیا سے گئی، یا اللہ سب کی بخشش فرما، تمام کے قبول کو منور فرما، کشادہ فرما، طاعت نگاہ وسیع فرما. یا اللہ جنت کے باغوں میں سے ان کے قبول کو باغ بنا. یا اللہ ان کو قبر میں جنتی لباس عطا فرما، جنتی بچھونے عطا فرما. یا اللہ روز محشر ہم سب کو اپنے پیارے محبوب کے قدموں میں جگہ عطا فرما دینا. یا اللہ اپنے پیارے محبوب کی شفاعت قبلہ سے ہمکنار فرما دینا. پیارے پاک پروردگار، ہمارے ملک کو سلامتی عطا فرما، دہشت گردی سے اور ہر قسم کی پریشانیوں سے نجات عطا فرما. یا اللہ ساری دنیا میں اسلام کا بول بالا فرما، اسلام کو ہر میدان میں فتح و کمرانی عطا فرما. اللہم صل وسلم وبارک علی سیدنا و مولانا محمد الذي كان صديقا في تصديقاتي وعادلا في أحكامي وغنيا في أموالي وعليا في درجاتي وفاطما في تطهيراتي وحسنا في تجلياتي وشهيدا في تجلياتي وزين العابدين بعباداتي وباقرا في علوم الأولين والآخرين بمعلوماتي وصادقا في جميع أحوالي. وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، شہنشاہ مدینہ الصلاۃ